اشتركوا
راجا مجید صاحب راجا پرویش صاحب سے بھی اور ملک سوید عبدالر صاحب انہوں نے چاہت فرمائش دے شیر سفری صاحب سرکار میں یہاں سرکار آنے عرش بھانے نہ سنیا وجود نہیں عرش بھانے نہ سنیا وجود نہیں عرش خان را زور لایا سر سہیں گے تھوڑا لائی کی نہ کنا نے مت رسالت کی بھی ہے ساڑے اسا جوان بندے والے ہیں ساڑی بس ہوئی جان اللہ پاک نے اسے سلامتی دی عطا کرے Thank you.
محمد ارشد اور سارے چاچا راجا محمد ارشد صاحب راجا محمد اسد یوکے راجا عمران راجا عرفان راجا رضوان راجا رمان راجا بلال اور راجا شہباز راجا رافی راجا قبل اور سارے بھائی ناصر وارسی صاحب راجا فیصل راجا رمواز بلال بھٹ صاحب تیمور بھٹ صاحب واسف بھٹ صاحب اور قمر بھٹ صاحب میں فلی جتنے باں بیٹھے ہو سارے نظر اکناف بارگاہ رسالے تو سندوستہ نظر تیرے قربان پیارے محمد
اور راجا عمران صاحب راجا رضوان صاحب راجا خان صاحب راجا تبسم صاحب راجا اشتیاق خان صاحب راجا سرسر صاحب راجا زبیر صاحب چودھری معین صاحب چودھری مبین صاحب راجا ریاست محمود صاحب راجا تبری صاحب راجا محمد صدیق صاحب صوبیدار محمد حسین صاحب راجا عرفان صدیق صاحب راجا داؤد اقبال صاحب راجا شبیر صاحب جو کنڈوڑی راجا شباز صاحب حال حضرت سبین ملک صاحب صاحب ریاض حاجی صاحب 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 سرکار احرے راجہ نجید صاحب راجہ پرویس صاحب دبئی تنال ملک سوہیل سرکار ناتیا شاہی احرے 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 سرکار احرے Thank you.
میرے جناب چند ایک بول میاں صاحب سرکار نے اس تو بعد اس طرح دوستہ فرانی چاہت ہوئی گئے چند ایک بول سلطان اللہ حفیظ حضرت میاں محمد سرکار نے تو سا دوستہ نظر ملک صداقہ صاحب ملک یوسف یوکی ملک راب راکم یوکی دریال خود راجہ رب نواز احمد راجہ فضل اٹلی راجہ صدف سپیس راجہ بلال امریکہ اور بالخصوص سر دولا بھائی راجہ علی سلطان اور راجہ ارباز صاحب سر چاچا راجہ محمد ارشاد راجہ محمد اسد راجہ عمران راجہ عرفان راجہ رضوان راجہ نعمان راجہ بلال راجہ شمال راجہ محمد رافی راجہ ملک صاحب راجہ فیصل ناصر وارث صاحب ملک واسط چودھری صدیق ملک طائف اور ملک واسط صاحب انہاں سارے دوستاں نے نظر نظر چند ایک بول میاں محمد پاک سرکار نے ہر منگتے دی چولی پر آئے کوئی اونچیا فیض رسانا خدا رج ٹکڑے کھا سارے بھائی بلال بھٹ صاحب تیمور بھٹ صاحب اور جتنے بھٹ بڑا بھارے سارے نظر نظر میاں صاحب آلے میں انا تے دل کر رستا میں انا تے دل کر رستا تو کر رد سبا بکے دے بڑھوانے دونے دل جناب نے نظر میاں صاحب سرکار نے بند سردارا ہے Yeah.
سنیدا چودھری غلام رسول صاحب سنیدا اخلاق جی مرزا سنیدا راجا حسن صاحب یو پی راجا فیصل صاحب اٹلی حافظ رضوان صاحب دبئی راجا وسیم حفیظ صاحب انہاں سارے دوستاں دی فرمائش ہے یہ سب سرکار فرمان جانے ہن اپنے دے راجا زائد بيجا سلام بابا طلب هنا دوستاني نظر نظر هنا سابانه سجن باد يا دام نيا سجن باد سجن باد سجن باد يا دام نيا سجن بيه دنيا قربان دي دي نيا يا Yes, yes, yes.